على الابواب خلاص. ال 40 يوم خلصت صحيح، بس الصوم نفسه ما خلصش، يعني لان احنا عندنا اقدس اقدس ايام السنه كلها هي ايام الصوم. ابسولوت يعني هايست تاجا الميازن فاستن سايد تاجا. واقدس ما في هذا الاسبوع او هذه الايام هو اسبوع الالام. الكاربوخا است هايكس كاربوخا او من كان سينيور. اللي ما خدش بركه الصوم غير نيش من فاست سايد so viel profitiert hatte, sollte demnächst ab dieser Woche, heute, ab morgen, ganz konzentrieren, um vieles zu ernten und zu sammeln. Wenn man kseppschi tur sana, wa'adda alihim hasad, wa khisr, mumkin yisal fu ssum kibir. Wa la'adda alih ssum, idahawa nukasal, lazim yintibik wa yibda fi sbuar alam, يركز تماما عشان يتعلم وعشان ياخد بركات كثيره جدا جدا جدا. حتى الام ربنا يسوع كانت عندنا مجد وكرامه. شمارتسين غوتس قال في اونس ein heiligtum und sind auch immer noch für uns. Deswegen auch wenn wir leiden wegen Christus ist auch ein Fest. Wir leiden ein bisschen durch Fasten, obwohl viele Menschen heutzutage fasten, um schlank zu werden oder gesund zu werden. Aber wir fasten wegen Gott, nicht wegen Gesundheit. Erstens. Zweitens, viele Menschen, die das tun, um körperlicher Gewinn zu bekommen, aber wir tun das, um spiritueller Gewinn zu bekommen. Ein bisschen leiden während der Fastenzeit und mit Jesus auch leiden während der Woche. Nicht alles essen, nicht alles trinken, nicht alles sehen und kein Internet und kein Schatten und nicht so viel reden mit anderen, sondern an die leidenden Christen konzentrieren und konzentrieren. Ja, wir reden nach zwei Jahren dort, nach dem Rekisvi, nach dem Arbinna, Ahab, Kida, Wetakis, dann schuf Internet. إلا لو نبدأ جدا جدا يعني لو أمينا فرض عليها أصبع منكم يعني. ولا نتسلى في سيارات العالم ولا التلفزيون يكون مفتوح ونشوف التلفزيون ونتسلى ولا كأن ربنا سبب من أجلنا ولا كأننا بنفتكر آلام ربنا. لا نفرضكم خلص أسبوع آلام مقدس جدا. ما تخلوش زي أي يوم، خلوه مقدس جدا جدا عشان نفرح به مع ربنا. إن فرحنا في أسبوع الآلام نفرح أيضا في القيامة يوم الأحد، ونفرح أيضا في القيامة النهائية. عايز أقول لكم عندنا فرصة كبيرة للفرح، أوعى تضيعوها. لكن الشيطان هيقول لك طب شوف شوية في النت، طب متع شوية في الأكل، طب الأصدقاء، طب تليفونات، حرام. كل دوت يعني يضيع فرحتكم في أسبوع الآلام، ويضيع حصاد كل الصوم، وبالتالي لو كان اسبوع الاعلام المقدس دوت مش مقدس عندنا، طب اللي بعديه يبقى ايه؟ ولو كان الصوم اسبوع الاعلام عدى بلا فائده فماذا عن باقي السنه؟ احبائي يا ريت يكون شكل مخصص ومحدد لباقي اسبوع الاعلام دوت، ارجوكم يعني ما تضيعوش اسبوع الاعلام دوت يعني يكون مخصص. اسبوع الاعلام عندنا الكتاب بتاع القصه بيشرح لنا فيه امور جميله. عندنا في ثنائيات جميلة، عندنا مرتين في أسبوع الآلام، لو اعتبرنا من النهاردة يعني من كتاب الصوم، مرتين بنتهم بزيد النهاردة، وزي النهاردة بالليل يعني في أبو غلمسيس، زيد مقدس، والزيد له تأثير غير عادي في حياة المؤمنين، ياما شفنا ناس بيشفوا بالزيد، ياما عشان كده قالوا في الكنيسة المقدسة سؤالنا في أوروبا أو في أمريكا أو في مصر تلاقوا الصور بتنزل ساعات زيت وزيت مقدس وبيشفي ناس كتير. يعني مش تأثير بشري مش شيشة ضريبة أز شوين إنسكلوستا بيكون بين كابس أين كرانكي بارسو كرانكي من كلوستا ومن أشهر إيمي زيت من الإدمان كتير ومن كاي هل إبرخت ونت تنختم أين المنسر und hat Öl mit ihm in der Hand von dem Heiligen Bischof und hat diesem Patient mit Öl gesalbt und wie ein Wunder
3, 4 Sekunden ist alles im Gang. Dann hat er 40,5 Grad Fieber. Und sofort, das heißt sofort, so abrupt, ist dieser Patient geheilt von seiner Krankheit. Doch Öl hat eine starke Kraft für die Heilung. Deswegen hat Jesus befohlen, wie in Markus Kapitel 6, dass viele sind gesalbt mit Öl von den Händen der Apostel und sind geheilt. Auch der heilige Jakobus sagt in seinem Brief, Kapitel 5, dass auch wenn ein Patient geht oder krank geht, sollte der Priester den Priester rufen, er kommt, sagt, und wir den Busch glauben und Ruhe wird geheilt. Ja, zweimal wird in dieser heiligen Karwoche gesagt, heute und auch am Samstag davor, ganz früh. Und auch zweimal wird Wasser geheilt. Wasser und Feuer werden zweimal. Erstes Mal während den Palmsonntag, übermorgen werden wir das Wasser weihen und streuen. Und auch während des Grünen Donnerstags werden wir auch gesegnetes Wasser. Und Martin Sieben Muchattes, und Martin Mayer Muchattes, und Martin Sabah Shemait. Und hat er in Wallach Sabah Shemait, Wachter وبرضه في الفيلم لما بسيس المرة الشمعات مرة واحدة. أحبائي يا ريت ما نستقبلش أسبوع ألم ببرودة زي حياتنا العادية. ويا ريت نستقبله بكل اهتمام. كل يوم عندنا برنامج مش بس نحضر بس ونسمع كلام الصلوات والتسبيح ولا بس نسمع غزلة بالكهنة لكن نروح نقدر ندور. يعني دي الحالة الوحيدة اللي ممكن تدوره في النت على كلام جميل عن البصره بس كل كنيستنا مش اي حد مش ندور اي كلام كنيستنا بس يعني نقرا بكنيستنا وندور بس بكنيستنا عشان افكارنا تبقى مقدسه ومركزه ويبقى فكرنا هو فكر الكنيسه بتاعتنا. هيجي لنا اسبوع مقدس هيجي لنا خميس العهد اللي هو اصل كل القداسات واصل كل الصلوات الليتورجيه في كل كنائس العالم وفي كنيستنا ايضا بالذات عندنا ثلاث قداسات في اسبوع الايام ثلاث قداسات يعني يبدا القداس